میں تیری وکالت واسطے کھڑا کھلو بیٹھے باقی خیر بیت المقدس قبلہ اول ہے کعبے تو پہلے جے کو سجدہ ہوندا اوئے اندے اندر میں سمجھا نہیں سکتا اندے اندر بھی ویندی ہے مریم دی ماں مریم کو چاہ کے ایک دن دی مریم بھی نہیں ایک لمحے دی مریم ہے میری ماں کو حکم فقہ جعفر صادق کہ جنا بچے کو پیدا کرنے تو پیدا کرن تو کم از کم بعد 10 دن محلے دی مسجد دے اندر بجنا تو دور دی گل کولو نہیں لگنا کیا لوگ ملا دیتے صحیح کیا لوگ مل گئے جنہیں ہے کہ کل ہر چیز میرے نال مدد پیسے بن گئے ہاتھ اسے رکھا ہے اسے رکھا ہے نظر سے اسے ہاتھ رکھا ہے جنہیں جوان بزرگ نہ بزرگ ہاتھ نہ بھی شامل دکھائے میری ماں کو حکم میں بچہ پیدا کرن تو کم از کم دار جہانے تو بعد تک کم از کم 10 دن دا حکم ہے بچے کو پیدا کرن تو بعد محلے دی مسجد قریب تو نہیں گزرنا اے مریم دی ماں ایک لمحے دی دھی کو چاہ کے قبلہ اول دے اندر بھی دے دیے شیعہ ہی خوش ہو سنی بھی خوش ہو وحدت نعرے داد تے تحسین حق حق تے تے پتہ نہیں کیا ہے مریم دی ماں مریم کو چاہ کے بیت المقدس تے بننے تے حضرت مولانا تو خوش ہے علی دی ماں کعبے تے بیٹھی ہے ایسے لوگ ملا دیتے غازی دے بابے مرشد مرشد سفیان بھائی سال حاجی صاحب دعا اتر دو جڑے ہاتھ چاہ سکتے ہو پچھلے تھمداری ہے پیغام ایک منٹ جی ہوندے پیغام ایک گھنٹے جی ہوندے پیغام دا جہاڑے جی ہوندے اگر علی دی ماں کعبے وچ بیٹھی رہے کیوں نہ نہ جڑے حجاج کرام تشریف فرما ہو سو مولا دے زوار بھی ہو سو حاجی بھی ہو سو جدا بندہ حج تے ویندے تے کعبے دا غلاف الٹے ہوندے سی انہاں بھی ہر بندہ اللہ دے گھر دی دیوار دی زیارت کرے پڑھ لکھا مجمع سیانہ مجمع ذہین مجمع فتیر مجمع عزتدار لوگ جھولی چاہی کھڑا دنیا دے 18 ملک میں لفظ پڑھے تھے میری حسرت پوری نہیں تھی جتنا میں قیمت منگنا چاہتا میرے کو نہیں دے سکے یا انہیں نہیں دیتی وہ بڑے لوگوں سے میں اپنے گھر کھڑا ہوں بال کو گھروں ملے باہروں نہیں منگتا ایک لفظ آخر حج حج ہے جیم حج عربی دا لفظ ہے اندے مانی کیا ہے نہ کہیں پوچھے تو نہ کہیں دسے آخر تو ای کراں کیا کراں منگیز میں جھولی پھیلا کے خیرات ہے حج دا مان ہی ہوئے بھی کہیں لگے ہوئے زخم کو غور نہ دیکھو جیو پر حضرت میں دعائے بڑا بڑا حسرت پوری تھی میرے گھروں میں حسرت پوری تھی پچھلے سردار غازی بیٹھے سے جدا حج ہاں حج دا مان بھائی جان کیا بات ہے آپ کی حج دا مان ہے سرکاری ہوئے کہیں زخم کو غور نال دیکھنا ہن بندہ جدا زیارتاں تے ونجے یا حج تے ونجے سیر کر کے نہیں آونا چاہیے معرفت کر کے آونی چاہیے حج ہر بندے تے واجب نہیں امیر آدمی تو واجب ہے من استاتم علی الناس حج البیت اللہ دے حج صاحب استطاعت تے واجب ہے اندا مطلب ہے حج کہیں تے واجب ہے تے کہیں تے نہیں صاحب استطاعت تے واجب ہے غریب بندے تو اللہ حج دا پوچھنا ہی نہیں میں سرکار دے ممبر تے کھڑا
یہ نہ میز ہے نہ سٹیج ہے نہ ممبر ہے کچھ نہیں، یہ شبیہ یہ قبر حسین ہے. 1200 سال تو ممبر دی شکل ہے. جنا سارے علماء ہند گئے ہیں کربلا حسین دی زیارت واسطے، وہ واپسی تے حسین دی قبر دی شبیہ بنا کے اوتے کالا غلاف پا کے ذکر کردے ہیں، یہ شبیہ قبر حسین تے میرے ہاتھ ہے. جھوٹے تے اللہ دی لعنت ہے. بول دے مجمع نالے جڑا خطیب شکوا کر رہے ہو بخیل ہو گئے، تہاڈی دا توجہ تے شک ہی نہیں. لیکن ہن میں نہیں پیادہ اٹھو، پورا پنڈال اگلے سال تک ہی اٹھی کے میں سمیت حسین کو سلام کرے حسین دا حق ادا تھیدا لے تو اچھے ماں مولا فرمائے دے پیسے ہوم نہیں تے حج تے ونی نہ ہوم نہیں تے معافی ہے. بیو صادق مولا فرمائے دے نمک نال روٹی کھامی کربلا ضرور من. جڑے حسین دے نوکر بیٹھے چار دیواراں کعبے دیاں، ایک دو تر چار، کعبہ گول نہیں کعبہ مربع شکل چ، ہر دیوار دا علیحدہ علیحدہ نام ہے. گھر کہندا ہے سبحان